ውዴ እኔና አንቺ ለዚህ ቀን ደርሳለን ብለሽ አስበሽ ታውቂያለሽ? የፈጣሪ ፍቃድ ሆነና አደረሰን። ደስ የሚል ነው ዛሬ ቀኑ፣ ልዩ እኮ ነው ላንቺም ለኔ። የነጠላ ጉዞ ማብቂያ ለዘመንሽ ለዘመኔ፣ ብቸኝነት ድል ሊነሳ ሊያገኝ ነው መቋጫው። ጣጣጥሽን ያየሁት ጓጉቻለሁ ባልሽ ልሆን። ታገቢኛለሽ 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 እኔና አንቺ ሆን ኖረ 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 ክፉ ደጉን አይተን አብረን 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 ውጣ ወረዱን አልፈናል። ታውቂዋለሽ ያኔ ውዴ አባጣና ጉርባጣውን በመንገድሽ በመንገዴ። አሁን ለዚህ ቀን ደርሰናል፣ ተንበርክኬ ልጠይቅሽ ዘላለም ከጎኔ ሁኚና እኔም ልሁን ታማኝ ባልሽ። ታገቢኛለሽ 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 እንዲህ እኮ ነው የምንሆነው አይኔም ባይኔ እንዳይብሽ የጭንቁ ቀን የዛይ ሰዓት ቀበቶዬን እፈታልሽ። አንቺም ሆነሽ መቤቴ የጎጆ ፈርጥ ማወራ ፍቀጅልኝ ካፍሽ ውጣ እኔም ልሁን አባወራ። ታገቢኛለሽ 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 ያንቺን እሽታ ሰው ሁሉ የጠበቀ ነው። ሊያጨበጭቡ እጆቻቸው አኮብኩበው ከንፈርሽ ተላብሶ ይናገር ቃላት አውጥቶ ላንቺ እንደኔ አፍቃሪ እስኪ ከወዴት ተገኝቶ ታገቢኛለሽ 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 ውዴ እወድሻለሁ። ቀሪ ዘመናችንን ፈጣሪ ባርክልን።
ملأخ فقري أمان بأمان هود سكينو بقيت من زمان نبصدو خيبس حكيلك يوم حمين دخي أكيد كيوم ملأخ فقري إيخي أمان بأمان هود سكينو بقيت من زمان مصادو خيبس حكيلك يوم حسب لبين بتسميرك يوم سميرو لي اتيزتنيو عبعينيغي بعيني رئيو بصلاغي دقام سبيريو دروقا في العالمي فقسي مغيريو تعديلي اتيزتنيو عبعينيغي بعيني رئيو بصلاغي دقام سبيريو دروقا في العالمي نباسي مغيريو تمنيا نري تمنيا تمثل بي بعيني قريبيا هلو اللي داقر ما بيتي شفن بيخي دريت عالبيتي تمنيكي نري تمنيكي داقر بي بعيني قريبيكي شفن بيخي نايلت إخلاماي تبهاجيت كم جنة سماي زيون تحكو يندر نسدلي يعني فقري يلم أبزامري زيون صفكو يندر نسوينتا يعني فقري يلمي وأبزابايتا زيون تحكو يندر نسدلي فقري يلم أبزامري زين صفقو ينبه نسويتا يعني فقري يلمي وأزبايتا فقري دخلك دفيري صلاخين بيبقى السفيري حلوي دا السفيسي زعالم تشعاتي نبوي تصفى نصيكي ملاخي يبا عسرتي ملقى فقري دخلك دفيري صلاخين بيبقى دم حقيري تساءني تمئتي زعالم تشعاتي نباوي فقري وسيخكي مليخي يبا عسرتي شرورو هورو فقريكي شرورو شرورو هورو فقريكي شرورو فقري دخلك دفيري بصلاة